اچانک لڑ دا بارب تھوی منصورا مفتی عبدالشکورا کابل دے شہدا مفتی عبدالشکورا کابل دے شہادت شاہ دا مرضیہ مذہبی امور او ډیر محترم جناب مفتی عبدالشکور تا په ډیر مینا ډالۍ کلام دے ډیر ګران محترم جناب حضرت مولانا حافظ رحمان کاشف شهادت شاه ساجب اخکله مفتی بشکا وگران وارثا وارث دا پاک نبی وساجب اخکله مفتی وگران وارث دا پاک نبی خدمت دے ڈر و عید مذہب امورا مفتی عبدالشکورا کابل دے شہادت مفتی عبدالشکورا کابل دے شہادت اچانک لڑ دا بارب تھوی منصورا مفتی عبدالشکورا کابل دے شہادت عبدالشکورا کابل دے شہادت شاہ وی دا جمعیت سپاہ سالار ماشاءاللہ وی قربان ہر چا دزر قرار وی ہوتا جمعیت سپاہ سالار ہوا قربان ہر چا دزر قرار ہربا مونا سے ایزم دستر گوت مفتی عبدالشکورا کابل دے شہادت مفتی عبدالشکورا کابل دے شہادت اچانک لڑ دا بارب تھوی منصورا مفتی عبدالشکورا کابل دے شہادت مفتی عبدالشکورا کابل دے شہادت وی حق خبر دے کاول بے شکا وی پدے ہر چا پہ زندلے حق خبر دے کاول وہ بدے ہر چا پہ زندلے دمر خبر دے سمرا سر لڑو ہر لوہا مفتی عبدالشکورا کابل دے شہادت مفتی عبدالشکورا کابل دے شہادت اچانک لڑ دا بارب تھوی منصورا مفتی عبدالشکورا کابل دے شہادت مفتی عبدالشکورا کابل دے شہادت ویم کاسب خبیر رحمان ماشاءاللہ کا شیف وی صاحب لڑے پمیاشتا
ته شکاشه په ولړ پمیاشتا رمضان درتا جانت غواړم مازل رب غفورا مفتی عبدالشکورا قبول دې شهادت مفتی عبدالشکورا قبول دې شهادت اچانک لاړې دا بارت توی منظورا مفتی عبدالشکورا قبول دې شهادت مفتی عبدالشکورا قبول دې شهادت وای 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 اچانک لاړې دا بارت توی منظورا مفتی عبدالشکورا قبول دې شهادت مفتی عبدالشکورا قبول دې شهادت اوازونه دي ډیر ګران او محترم دا سټیجونو خایست جناب قاری عبدالوهاب صبر او ورسره ملګری جناب قاری حامد الله حامد ریکارډینګ نیو قاری حامد الله سټوډیو غوري والا بنو والسلام